Merheba ji متابعيني ما شو شالنجي رندن جرحاتن أزهر بر فتليم فيديو عجار من أول مرة قناتي عائلة أبو أحمد بن جمال لايك واشتراك تيك متابعيني ما هورا بر فتليم رقصة ما شاء الله بس بيدا بارون لدك ناس كني خدي خير وبركات بشين يا رب. مخاص مباشر في مقطعي سر فيديو خوكم متابعيني ما مخاص في جو يجي بين ما شاء الله بوي ساكت شورو بيا ودنيا قصورة ما شاء الله. یکی زمان متابعین من دنیز فستان سور مرنی که جمال در کوه مرک روی خواب مار قچک خارا در باس که وقت خوازم میجی روی مرا شرکه کن. و دارم گوه چی چه یکم پاش میگه از حالا برد قچک رو چه کم و داره تقریبا چور کسه شیر. و ظرفک پوتینگ ای کاکاو میچکر می‌دونه سر غازم تیمی تفداک حتی وقتی کلی. یه شین دام چی زرک ظرفک شیر سهونیم کر زرک بسکوتی خم گشت که کر شیر. و مکر به لکنه خو گتو خصوصی گتو تشتیوانویا هنی كان ذكرني وشير هني كان نوكن حسب حياك طريقي خو هايو شو تخوزي وأنا تشي جوار بيل بكم تبعني متعلق ضياك مشكلة بأنه عمري تاج عمري من بسسين زاتن عيد ميلادي من بربي تقريبا مهان مهان نفكبي مدخص صار قناتي. سير ناكري ملف فيديو تمام بكي وهذا فيديو عيد ميلادي مجي سيركا وريخ بده. وينجي بين اوكي علاتي ما كم حفتك فيديو هناك جمالك تشتك جمالك كم بي يعني تشتك ناقص حياتي مرضو. يكون زون بي تقريبا شش مها حفت مها عمري سيدرادو. ما يوتيوب بلش كري وتوفيق نجاح يوتيوبر ما قشت كوروجي كرموج عرب فرق نوخي بتوفيق شجورو. ف يعني ما راح حفتك فيديو هناك جمالك ممكن تشتك مارك كيما. فميجي يرجعولك معنا جزء جعلتي معنا. ودارت تسلف متفوق بسكويت هاني دينو. مساكر هندك بوشي متطبقة مقشتك كده نشير ومكرن شلافيلا جهني جيشين دوم چیچک بودین کرم مرد ریس کرد. جسم طبقة قدام بسكويت دينو طبقة قدام يعني طبقة بسكويت طبقة جي بوتينك تشيكر ومساكر درو ممكن ريس كر. طبقة بسكويت وبودنج محوزر كرم تامم كر. مخواست في بسكويت ناس قشتكي هيرك بكم. هير كون كي هير بكم كي بدرا بكم. وسرا براشينا هم طعمه خو خوش تبي وهم منظري كنده رند بياني. فتولي هون كي دركت مرو. يعني مهورو إنيا هيفورة. سپد جمع بزرگ برده سافره چتی نمویه. و برده خوگش یک مسحوند. مسحوند و پاکر چیزی دم درخست. جمع که ویدیو من تصوره مساکر کوک تلفین فاصلية. فتولي بحسيم واختار تشتو دكمه برده بحسيم. يوليكي من قبط يري قبط هنا مهم نمسحوندية. اسكي وتشتيكش كيكو درخينم. اسكي بمسحين المهم بيوليدن مكي بصورون دو تلفين من فصلون دي بي. و درمان دي. Ê qişkî xwe hene ekî dî hewano jî ekî min hokî derman Bexdad hene. Min jî ji me re telîqat û dozmî ji kirin dermanê me jî hokî di Bexdad hene lê tine ne ez kînim xwe gişkî bizabtînim. Û bi derê jî derman tişkî derxist çi di wir de derman hebî tişt nehebî min kiştik derxist û min got ez vê xwarinê derxînim. Qopî berde bimesihînim. Min cî hêlînê dernexist leno ne gemur bî. Ez wan bes bi zerfrek hêlîn dixiriz dibin. Ez derdixim ez dişûm ve qotîkinê gende û tekrar dikim şûnê gende. Burada derman ser dikim min dê xelas bî li xelas nebî leno du derman cem hebîn. Her dik min dê gende xelas bîn min çakirin. Bu derê tu jî min qopê berda mesihand û min vê qaîdenê berda da min şiştin û min got ez têkimê birek bînim û ez tiştî xwe giştikî têkim berda ê qopiyên de. Bu derê de min got ez dermana bo şiqet giya jêrin kim û urtê jî jî urtê jî ez sekim tiştî ez îstîmal dikim wer destî me ez têkim û ê ji rûngo jî ez ê sekimek jî têkim. متابعيني ما من برده خلص كر طبعا سبات جمع بوزورة أنا من برده خلص كر مجاز قيبة بمسحينم دي صوت فيلم مفصلي بي فمجال نمو. برده مجاز شیوه بکم اگه چی شیوه بکم حذر کن و رو از من شیوه چیه؟ از که سقعه پستو چیکم. مجمع جو چه فمساكر اگه چیکم فکری مجاز مسقعه چیکم. هم عليجي جي حزكي. بدرت جی شیوه حاضر بی و سفره خو حاضر که مگو امنیم بخوان. جی شیندا مگود از و حلا چکری حلا بارد یا بسکویتی از سعنکم مرق چک بخوان و حالیجی بخواه. یکی ودیه آهانو هوا کرک رو به هوا خصوصی اگه توه و چشتی وانوه. يعني حلويات ودارات كي فرناجي وهوا يعني تشحر تشيك تدد ماشي. كلاكو دو كي علاقة هات فادكي أو هنرو دركات مرو. Rojî min giştê bi kêrê qut kir û min kir çor sehno û hîn em dixwin mîvanê me hatin. Gurmê min û mîriyên di zovî me hatin wan jî nesîbê wan jî tê hobî wan jî xwar wan jî pir eciband saet û canî wan jî. Derê de jî hîn emî biskewî dikir çî sehnê Elî hemû çî dîkon esîr honî hat pinceqo xîreli pinceqo da fem esîr jî kirê û me vexwar. Hîn em vedixin yekî mar gotî mîvanê me jî hatin haj nesîbê wan ji te hebî û tevênê me hokî vîdyoyek min hona bîhurû weşalê vîdyo me eciband be. Ku vîdyo me eciband layk tî ji me re dikin û îştîrak kin û taliqê xweş ji me re zmîş kin. Gün ewel me re qenetê Elî Tab Ehmed dibînin. Hûn giştî bînin xêr xweşê de mutebînê me. Yala. Bye.